اللهم حرم وجوهنا على النار ووجوه آبائنا وأمهاتنا وإخواننا على النار. اللهم آت نفوسنا تقواها اللهم آت نفوسنا تقواها اللهم طهر قلوبنا من النفاق والعيوننا من الخيانة والأبداننا من المعصية. رب ارحمهم كما ربونا صغارا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. آمين يا رب العالمين. الله تعالى سن بشمار حمد وسنة بسم درود السلام بر ذات اقدس محمد مصطفى صلى الله عليه وسلم. بعد از حمد و ثنا تو درود السلام اسوي ابراهيمي اس پٹھ اس کا چلن الله تعالى سن جلیل القدر پیغمبر ابراهيم عليه السلام يم سن دي سياد اسمز حال حال ياسي عيد الاضحى منو اتندر قرباني کر سو اس بکوس پیغام چھ اسی دیون تاتمز کم دروس چھ سانی خطر تاتمز کم نصیحت چھ سانی خطر. ات سلسلہ اسمز کریا پیت ملٹ اسی مختصر عرض یتن سوی سلسل پکناو بروخن. اللہ تعالی اسمگو اللہ تعالی دین اسی ات اسوس ات منحجس ات طریقس آبی یری کرنو توفیق. آمین یا رب العالمین. پیتمس خطبہ سندر کرے میں عرض ابراہیم علیہ السلام اس حنیف حنیف چھ ونن تمس انسانس یس یکرو آسہ یمس اندرون تو بیرون کن آسہ یس زبان کر توحید اک اقرار اور دلس مز تسس تو عمل مز تسس سوئی توحید. اللہ تعالیٰ فرمو امس حنیف امہ موجوب کیز ام چلو نہ کن شے دوگلی پالسی یتن تہ اس تتن رود اکی کت ون سہ گئی توحید کت اور توحید یم تہ تقاض امس کران اس یہ رود تمن تقاضن ہز آبیاری کران. امس آو بت مال سند معاملہ امس آو بت قبیل معاملہ امس آو بت رشتہ دارن ہند معاملہ مگر بیین یم ساتن توحید وچ ام کور توحیدس لبیک ام ترو پن مول یک طرف ام ترو پن قبیل یک طرف پن قوم یک طرف امس آو گیراو کرن اور یہ آو سخت آزمائش مز تراؤن مگر یہ رود تتنس تہ ثابت قدم. اللہ تعالیٰ یتن یتن یہ آزمو تمن آزمائشن مز رود یہ کامیاب و کامران یم ساتن یہ پنس قومس سمجھاون چھ مگر تم قومن کیا دیت جواب اس میں پتم لٹ ون کہ اس وچ پرین آب و اجداد یہ کرن اس کرو یہ چون مانو نہ کیا. پت کر ابراہیم علیہ السلام عملی نمون پیش دوہا بنو امس آو موقع یچاو یہ سات بت خانس اندر اور ہم ساری بت سن پھٹرائت پت تھون بڑس بتس یہ تبر اسا یہ ڈکر اسا یہ پاڑ اسا کیا اسا یہ ہتھیار تھون امس نال یل ہم اور آئی ہمو وچ کہ ہم بت ساری مسمار گمت ہمو نے ابراہیم علیہ السلام یہ کیا گو یہ کم کور. ابراہیم علیہ السلام دتک اشارہ کہ تہن اس یہ بوڑ بت امس پریچو ہم وتس اور واپس ہے ژے پتہ چھ ہم کت کت ہیکن کر. ابراہیم علیہ السلام ون یل یہ کت ہک کرت یل امس یوت طاقت یل امس یہ حفاظت کرن طاقت تیل کیا عبادت کران یت پہ قوم پتہ سری اصول و قواعد یک طرف ترائت برہم سب دے اور ابراہیم علیہ السلام دبک یہ زال ہن زندہ نار سندر اور ون کیا کہ ابراہیم علیہ السلام زال ہن اور پنن معبودن ہز کرو مدد
مگر ات موقعس پٹ تہ ثابت قدم روزن ابراہیم علیہ السلام یہ ایسے دلیل تو یہ ایسے درس کہ ات موقع پہ اگر تھی مشکلات یہ توحید نش پھر زو نت پنس ایمانس سودا کرو ات پنس اکس صحابیس نبی رحمت کر نصیحت صلی اللہ علیہ وسلم فرمان چھ لا تشرک باللہ یتن اللہ تعالیٰ ست شریک ٹھہرائے وین کتی تو حرکت اگر سے کپٹاو نہیں یک اگر سے ٹکر ٹکر کرنے اگر سے زندہ زال نتی یک یاد تھے زی اگر ات آزمائش مز مبتلا گو یتن پنن ایمان ترائے یتن پنن توحید ترائے مگر افسوس مقام کہ ونکیوک مسلمان چھو یمس نہ ویلیو تو قدر امی ایمان تو توحید یہ معمولی لالچ موجوب معمولی خواہش موجوب معمولی چیزوں موجوب یہ پنس توحید پنس ایمانس سودا کر مگر ابراہیم علیہ السلام زندہ تراؤن نارس مز مگر یہ تت ثابت قدم روزن یہ تت تمہن کی نا ون دم معافی وی کر یہ چیز کی گو یہ توحید زن یہ ابراہیم علیہ السلام سن اسو چھ یہ اسہ ثابت قدمی ہچنا ام پتہ یم ساتن اس وچھو وے آزمائشن ہند مرحل اللہ تعالیٰ فرمان و اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن اور یہ آزمو اللہ تعالیٰ پنن پیغمبر ابراہیم علیہ السلام کینچن چیزن مز فاتمہن تم کر تم سارے کام پور سو اتریو تم تمام آزمائشن مز یس تہ آزمائش تات مز رود ثابت قدم ابراہیم علیہ السلام مثال کر قائم ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ کور قرآن اندر تذکر تمیک اتے فرمونس یل سو کامیاب گو تم آزمائشن مز فرمونس قال انی جائلک للناس اماما اے ابراہیم سو دراک یمن آزمائشن مز سو گو کامیاب یمن آزمائشن مز نیر ون بناو سب لوکن ہند امام ون بناو سب لوکن ہند زیوٹ ون دم سب عزت تے اکرام گو یہ آیت چھ اسہ ہچناون کہ اگر تہ ویسن چھو قومچ امامت اگر تہ ویسن چھو قومس من سر بلندی تیل چھ لازمی طور اللہ تعالیٰ سوزن آزمائشن من صبر کرن تیل چھ آزمائشن من ثابت قدم روزن رب دی تیلے بشارت انی جائلک للناس اماما مگر ابراہیم علیہ السلام اس ام ساتن تی فکر من پنن ذریت و پنن اولاد اس تی فکر من روزن مگر کت معاملس مز دنیا کس معاملس مز روزو اس فکر من اس یہ پریشانی لاحق روزن کہ یل بوڑ گسہ امس گسم آسن پتہ زمین زراعت امس گسم مکان آسن امس گسن کارخان تو باقی چیز آسن یہ گسہ دنیا آسن امس اس ات پریشانی مز مگر ابراہیم علیہ السلام یل بشارت آئی دن ام دب نہ بہی یوت کیاز گس بشارتس مز شامل قال ومن ذريتي عرض كرن اي مين رب مين ذريت چھنا يپ مين اهل عيال چھنا يپ تہند کیا شکون فرموس اللہ تعالی ہن قال لا ينال احد الظالمين یا تھج یس میون وعد چھ یس مین بشارت چھ میل مگر تمن میل نہ کی یم ظلم کرن ول اس نی کس ظلم کرن ول یت اللہ تعالی فرمو ان الشرك لظلم عظیم یم شرک کرن والے اسن تمن دمن بہ یہ بشارت تمن دمن بہ یہ امامت اور تہ وچھو یت ملتس مز یت امتس مز یل یل شرک داخل سپدیو تیل وس پھٹکار اللہ تعالیٰ سنس ونکنس یل اس وچھن چھ پنن پان ذلتس تو رسوائی اندر پورو دنیا اندر چھ اس مار کاٹ وجہ کیا چھ ربن چھ فرمومت قال لا ینال احد الظالمین میون یہ وعد مین بشارت چھ ظالمن ملن واجن کی یم شرک کرن ول آسن تمن مل نی چیز کی اس و ابراہیم یہ ہچنا تو یم آزمائش چھو کریو یمن مز صبر اللہ تعالیٰ کرو یمن مز اجر عطا آزمائش یوں نہیں امی موجوب تاکہ یہ گسہ اللہ تعالیٰ پرکھا امس یہ زبانی یوت دعویٰ کرن کن امس دلس مز تہ ایمان یہ عمل مز تہ ایمان انن یہ چیز اس وچن یہ اسوہ ابراہیمی یہ ہچنا اس پہ اس بوڑ تو اہم چیز امہ
سیرت منز نیرن اسہ ابراہیم علیہ السلام سن تاریخ منز نیرن سگے اولاد سنز آزمائش یی تات منز کرو صبر اللہ تعالی ہن آزمو ابراہیم علیہ السلام اولاد رنگ بجرستان دتنس نا اولادی مگر ابراہیم علیہ السلام اوس نا ات منز تملن وول یس پت اللہ تعالی ستروید گورن ہنن دربارن پڑ گچ سون نوجوان سون بزرگ دون ترین ورین ایون آزماون یہ فورن لاڑن غیر اللہ سنن دربارن پڑ تعجب چھ امس پڑ گسن یمس نا اللہ تعالی دی تمس کس تمس دیا پیر تمس دیا قبر تمس دیا استان امس چھ گوڑ ایون یہ عقل کھن اور امس چھ تصور خیال روزن ما بہ کوت چھس گسن یلی اللہ تعالی چھ آزمائیت من سو کمس چھ طاقت کی پت گسک فلان صبس نش پت گسک فلان جائے دش گن فلان جائے دان لیونی فلان جائے تعویز اننی کہن فائدہ چھ نات من یہ اس چھ اخ آزمائش اخ چھ گوخت ات من ناکام مگر اس وے ابراہیم یہ چھ ونن کہ یم ساتن اولاد سز آزمائش آس صبر کر جو ابراہیم علیہ السلام اس متعلق چھ تاریخی روایت ون شیت یا نمت وری اس موس ات عمر من تہ اس نا اللہ تعالی ون اولاد کرمت عطا مگر یہ چھ تمہ ابراہیمین پیغمبرن کن گومت یہ چھ تمہ ابراہیمین صالحینن کن تہذن قبرن کن گومت پت دپ تمن یہ گو نس پیرس فقیرس نش من حض اولادی بنن صبر کرن وول بنو اور اللہ تعالی آزمائی اولاد رنگ تقریباً تمام پیغمبر تمام پیغمبرن گئی آزمائش ات مس کیا زی اور بارہا چھ تذکر کرن اللہ تعالی امہ چیز قرآن اندر وجہ چھ یہ کہ اس اولاد سن معاملہ ات مز تہ یو آزمان تہ تہ رٹو یمن پیغمبرن ہند طریقہ کار یت تہ دچن کھول گسو ابراہیم علیہ السلام سن اصول یہ ہچن اور امہ پہ دم چیز سہ گئی تربیت مے وون تہ پتم لٹ کہ یت مزہ نمون سان خطر چاہے انفرادی وچو یا اجتماعی نمون وچو تم ساری نمون لبو تہ ات مز ات مز وچو تہ مول سن خطر تہ نمون ات مز وچو تہ ماج ہند خطر تہ نمون ات مز وچو تہ خاندار سن خطر تہ نمون خاندار ہند خطر تہ نمون اور ات مز وچو تہ اولاد سن خطر تہ نمون ابراہیم علیہ السلام سن ساری فیملی اسو سان خطر اللہ تعالیٰ یہد معاملہ یہد قصہ تفصیل کورمت بیان یم ساتن یہ معاملہ آس تر صورتس مز گھ انسان پیغمبرن ہند اسو خیالس مز تاون ابراہیم علیہ السلام یہ آو آزماؤن پتہ اللہ تعالیٰ اولاد کور ستا یہ اولاد تھوڑا بہت یم ساتن یہ بلکہ ون لکچار سی اندر اللہ تعالیٰ دس تروک یم صحرا اندر تروک تات بے آب و گیا وادی اندر یتن کہین یتن نا انسان نا چرند و پرند ریگستان اندر آئی تر ابراہیم علیہ السلام سن خطر آزمائش پن خاندار بی پن یہ بچہ اس آخری سہارا بزرگ شیت یا نمت وری وس اللہ تعالیٰ دیت اولاد ون دس نیر ون ثن یہ ساری راہ تر ابراہیم علیہ السلام ات آزمائش تہ سردار گردن دار تروون ساری راہ حالتس مز اور بیس یہ خیال تاون ات چیزس مز اس اولاد سن معاملہ اولادس پتہ گھس پن آخرت برباد کرن کی اولاد سن خطر گھس پن آخرت برباد کرن کی بلکہ اس یہ اولاد یہ رب سنز بڑ نعمت یہ بنائیں تھی پن دنیا کھوت آخرت صدقہ دنیا مز خبر کریا خدمت میلیا خدمت ام سنز آسیا نصیبس میلیا زندگی مگر تہ تھو یہ خیالس مز کہ یہ گھس تہند خطر آخرتس اندر باعث صدقہ بن یہ گھس تہند خطر باعث نجات بن یہ گھس تہ جنت ذریعہ بن یہ گھس تہ گنہان ہند مغفرت ذریعہ بن یہ کم سی بن یل اخ انسان امس دینی تربیت کر دینی تربیت کرو پن اولادن دنیا مز تنو تہند خطر یہ باعث نعمت آخرتس مز تنو باعث نجات نت ونکس پن آخرت برباد کرن اولاد سن خطر ژور کرن انسان دھوکہ بازی کرن انسان کمہ خطر اولادن ہند خطر اس عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ابو نعیم الاصفہانی رحمہ اللہ کرن پن کتاب حلیت الاولیاء اندر بیان ونان عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ سن مجلس مز تس آسان
يتج ونن بڑ بڑ علماء اس آسن تهند مجلس اندر بڑ بڑ زاہدین اس آسن تهند مجلس اندر عمر بن عبدالعزیز رحمه الله شو آخ عظیم بادشاہ آخ گزرومت یت امت اس اندر گوڑ نشت دی اندر ایم سنجھے مجلس اندر گو عمر بن عبدالعزیز وہ تیمن پندن سوچین کن یہ مجلس اندر اوش منان راوی مائمون بن محران رحمه الله قال عمر بن عبدالعزیز لجلسائه يم امس مجلس مزاشم يمني كون گو مخاطب عمر بن عبدالعزيز رحمت الله عليه ونك اخبروني باهمك الناس ميونتو لوكو مز كوش ساري خود بيوقوف انسان يكات بوجو ينسيت بوجو دل كيو گوشو ونك مديو تمس مطلب تو جان كريم ميونيو سو انسان يس لوكو مز ساري خود زياد احمق ساري خود زياد بيوقوف چو يم تيش اور علماء يمتعش ورد دانا انسان يمتعش ورد رجل باء آخرته بدنياه دبه ساري خود بڑ بيوقوف چه سو انسان يوس پنون آخرت كنه تو دنیا حمل دنیا خطر كنه پنون آخرت اشو لوك امس ساري خود بڑ بيوقوف كيز امس چن پتا ام كوتا بڑ قيمتي چيز كن اور اور كه هتون معمولي چيز يتن كان ويليو اشو دنیا دنیا شو متاع قليل اور آخرت کیا شو اللہ تعالیٰ نے فرمایا والآخرت خیر و ابقا آخرت شو رد تو ہمیشہ روزن بول یہ انسان شو اشات متاع قليل حاصل کرن مگر یہ شو ہمیشہ روزن بول تو خاروک چیز ترائیت سنن اش بور بیوکوف اش بور بار بیوکوف امس خود بور بیوکوف ہشن دنیا اسمس کان أتى وثق عمر بن عبد العزيز رحمة الله عليه. فرونك ألا أنبئكم بأحمق بأحمق منه. يم أحمق أگر تو جمع کرو يم أحمق مز من هو بتو سر بھی خود زیادہ أحمق کوش يم بیوقوف پنن دنیا پنن آخرت کنن تو دنیا ہے مر يم چھ أحمق اگر یہ أحمق ان جماعت جمع کرون پت ون هو سر بھی خود بڑ أحمق کوش يم ونه سات زمان هاز کوسا جو ساری خود بول بیا وکو و تو رجل با اخرته بدنیا غیره فرمونک ساری خود بول بیا وکو شیوم مسو یوس پنن دنیا شو یعنی بے سند دنیا خاطر پنن اخرت شو برباد کر بے سند دنیا بناون خاطر حق بیا وکو شو پنن دنیا بناون خاطر پنن اخرت برباد کر پنن اخرت کنی چھنن مگر امام ساروی کھول بے وقوف سو انسان یوس بے سید دنیا حاصل کرنے خاطر یعنی بے اس گج دنیا حاصل گسن پنن دنیا پنن اخرت سن برباد کرے اولاد چھ پنن قبر مول چھ پنن قبر اولاد چھ پنن آئی حساب مول چھ پنن آئی حساب بے وقوف چھ سو مول یوس پنن اخرت برباد کرے پنس اولاد اس پت پت پنس اولاد سن دنیا بناون خاطر کر پنن اخرت برباد اس لئے بڑ بے وقوف میں بنیو اگو بے وقوف میں بنیو نہ بڑ بے وقوف میں بنیو سمجھدار بنیو مسلمان چا اصلا سمجھدار آخرت تصور چا ہی ہے چناون کہ اس کرو تائم خطر کوشش اس کرو تائم خطر تاگدو پنن اولادن خطر تہنج دنیا بناون خطر کرو پنن آخرت برباد کیا اس وقت ابراہیم چا ہی ہے چناون ابراہیم علیہ السلام یا تمسنس خاندارین یسوس تمو کر پنن اولادن دینش تربیت یہی دینش تربیت چھ یہی اسم چھ ہچناون اس کی امی آج گئی تربیت کسی اور یہی طریق اس باکن پیغمبرن ہونتی یہی طریق اس محمد عربی سن صلی اللہ علیہ وسلم تو بنایو یہند آخرت اللہ تعالی بنایو یہند دنیا تی اللہ تعالی بنایو یہند آخرت ونی اس دنیا اس پتر لوگ امیش مثال آج سے دانا کیا دانا انسان دیو امیش مثال اس کر دمان اس دنیا اس پتر لائڈیو تم اس سننا دنیا ہی لائڈن تو نا آخرت ہی لائڈن اس آخرت اس لائڈ تم اس دنیا تی پتر پت لائڈن پت امیش مثال سمجھاون تم دمان اس گاشت چھائی آخرت چو گاش یہ دنیا سے چوئن چھائی یوتا چاہت گاش اس نزدیک لائڈے کی چھائی لائڈی جے پت پت یوتا چاہت چھائی پت لائڈک تیوتا دور ایک چاہم گاش نش اور تیوتا دور یہ چھائی چنش اسو کچھ بہترین مثال دیو دبان امس یہ چھ ام دنیا تا آخرت اس مثال چھ
يشو بروكن غاش يشو آخرت يوس إنسان أت غاشس لاير توي أزمة يجي الإنسان غاشس كونش غاسن إمسون سايش إمس بات بات آسن وين أكرم يوتر نيو أكرم يوافس فيورد بات لاير واتساي بات بات يتساي زيت يتساي دوري إمس نيش أو يغاش تدوري إمس نيش گو یوس انسان آخرتس پتہ چھ لاڑن تمس چھ دنیا پتہ لاڑن یوس آخرتس پتہ لاڑ یوس آخرت بنائے پنن تمس چھ دنیا پانے بنن اور یوس دنیا اس پتہ چھ لاڑن تمس چھ دنیا تہ چلن اور سو چھ آخرت نش تہ محروم گژھن پنن اولادن متعلق تھیو یوہے تصور یل تہ یوہد آخرت بناونی بہیو تہ وچھو اللہ تعالیٰ کر یمن یاری کس دین دار چھ یوس ونکنس بیچھن یوس دینی تربیت یمس انسانس گئی یوس دینی تعلیم سے وابستہ گو تم کر اللہ تعالیٰ آباد مگر شبوشن یم دنیاوی طور یمو دنیا ترجیح دی تم کچ واضح مثال چھ اس برونہ کن اس لیے یہ اسو چھ ہیچناون اس اولاد متعلق تھو اس اتھ کڑ ابراہیم علیہ السلام اس بشارت آئی دن ام دوپ مین اولاد رب مین اولاد دوپس تمن اولادن تہ میلی یہ بشارت مگر یوس شرک کری تات من تمس تھز نہ یہ تصور کی تمس میلی نہیں یہ چیز کی اللہ تعالیٰ منگو اللہ تعالیٰ دین اس پنن اولادن صحیح تربیت کرن توفیق بے بنائن یم اولاد اللہ تعالیٰ سان خطر دنیا تو آخرت سندر باعث ٹھنڈک باعث نجات بارک اللہ لنا ولکم بالقرآن الحمد للہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى وبعد بس عرض کرم تہ بروکن اسو ابراہیمی ابراہیم علیہ السلام سن طریقہ کار اللہ تعالیٰ چھ سورہ ہجرہ سندر بیان کرن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماؤ ونبئہم یمن لوکن دی خبر یم بوزناؤک انزائی فی ابراہیم ابراہیم علیہ السلام سن تمن مہمانن ہن تذکر کر یمن بروکن یم بوزناؤک ابراہیم علیہ السلام سن تم مہمان آئی تہند واقعہ کیا اس تہند قصہ کیا اس اللہ تعالیٰ فرماؤن اذ دخلوا علیہ قالوا سلاما یل تم مہمان آئی ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام آئی کیا پوچھ گار یم یل اندر سائی قالوا سلاما یم کر سلام اسلامی طریقہ شو یہ یل گھر اچو کس ہند گھر اچو پن گھر اچو سلام کرو قال انا منکم وجلون ابراہیم علیہ السلام یل یہند حالت یم وچھن امس گو تھوڑا خوف تیاری دونک بوچھس میش زن تہ خوف تہ متعلق گھن یم وتس اور مہمان واپس قالوا لا توجل اے ابراہیم ث کیا چھ کھوژن کھوژم انا نبشرک بغلام علیم اسہ دمو ز بشارت اکس عالم اولاد سن اکس عالم نیچی سنز بشارت دمو ز یہ یم ساتن امس اولاد سن بشارت ہت آئی یم فرشتہ دراصل فرشتہ انسانی صورت مز آمت مہمان بنائت ابراہیم علیہ السلام دپت ث کیا کھوژن اس بشارت بوزن قال ابشر تمونی ابراہیم علیہ السلام گو حیران بجرس من بشارت دن بجرس من ابراہیم علیہ السلام ون دمو اولاد سن بشارت یہ ووت یور واپس ابشر تمونی علی امسن الکبر اللہ ان مسنی الکبر فبما تبشرون تہ کیا گو تہ ون بجرس مز مل اولاد بس بجرس ووتمت بجرس مز تہ اولاد مل ابراہیم علیہ السلام گو تعجب یم وتس واپس قالوا بشرناک بالحق اے ابراہیم اسے ز پوز ون اسے ز دیون بشارت اولاد سو فلا تکن من القانتین اد ووتک سو بجرس اد شان خاندار ووت ڈاکٹر یہ ون یہ ہک بچے جنت امس مز سو صلاحیت اد سو ڈاکٹر علاج کورمت ات معاملس مز ث کیا تمل سم گس نا امید مز کی اد بجرس ووت نا امید مگس یہ پریت تمس انسان سن خاطر نصیحت اس اللہ تعالیٰ ہن آزمومت اولادن ہند رنگ دون ورین ترین ورین ژورن ورین چھ اولاد ہی ملن کیاز گس انسان پریشان ابراہیم علیہ السلام سن اسم چھ بروہ کن نمون چھ بروہ کن ابراہیم علیہ السلام صاحب بجرس مز ون ٹھہ دمو اولاد ام دبک ہے بھائی بجرس ووتس مے دی وت اولاد سن بشارت یم وتس اور ث کیا گھن نا امیدو مز وچھو اور کیا جواب دن قال ومن یقنت من رحمت ربه الا الضالون دمک ہے کیا چھ ون بہ گھن نا امید اللہ تعالیٰ نش
الله تعالى نش گسن نا امید تم يم گمراہ آسن يم ظالين مز آسن بگوس نا امید البت تعجب اس کات چھ کہ بجرس ووتس بو اور بجرس مز چھ مے یون بشارت دین اولاد سن بچھس نا امید گمت الله تعالى سی کیج نا امید چھ الله تعالى سوئی گسن اس گمراہ آسن اس لیے نا امید گسن زوئی گسن یہ شنا اولاد یوت کانہ تم عمل آسن یس تہ کانہ جائز مقصد آسہ کس انسانس الله تعالى مونگ پتہ گژھہ نہ نا امید گژھن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو بند سن دعا چھن قبول کرنا اگر نہ سہ تات مز جلد بازی کرے تو چھ پتہ یہ جلد بازی کیا گئی جلد بازی گئی یہ دپن کرن دعا زو دعا گئی ترے دعا گئی دپن مے کرے دعا مگر سن گو قبول یہ گئی جلد بازی دعائی دعائی ترے دعائی بعد ونی مے گو نہ قبول دعا بس یلی مول مے گو نہ قبول امس گژھہ سہ قبول پتہ اس لیے یل دعا کور انسان ویسن وری واد برو کرمت دعا اللہ تعالیٰ کر تف قبول امید گھس انسان انسان گھس امید پھٹرا زہی اولاد سن معاملہ زہی گھس نا امید گھس اللہ تعالیٰ امہ پتہ وچھو تھی بہت ون تہہ برو کن ون ابراہیم علیہ السلام یل آزمائش آئی نا ون یل اولاد میلوس ون دس ترا سریرا مکہ اس علاقہ چھ تت اس تمہ سات کہین سہ اخ ریگستان ات انسان بسن کی اتس چرند پرند اتس کل کٹ کہین اس سارے راس نیر نک ثنک تر نی ابراہیم علیہ السلام تر ات سہرا اندر وہ وچو ات فرما بردار خاندار خاندار خطر اسو خاندار وس یور دس ثت راق واپس اس کیا تر ابراہیم علیہ السلام دیت جواب پتہ چھ یہ خاندار یور ون یہ ذے رب سند حکم ابراہیم علیہ السلام کور کالو ست اشارہ یور دس تیل کر اللہ تعالیٰ ضائع یہ فرما بردار خاندار یہ گئی نا اگائد پنس خاندارس کی یہ نمون سان ماجن بین خطر یل بطور خاندار پنس خاندار ست کس معاملہ گھس آ ابراہیم علیہ السلام سن سر را تر اولاد نیچو یہ دون دہن ہند ورن دہن ہند کہین نہ سی معمولی یت دون کالن سم ترین کالن سم غذا اور ابراہیم علیہ السلام نیران خاندار دپان اد پرواہ چھ کر اللہ تعالیٰ ضائع کی یہ گو توکل یہ گو بھروسہ اللہ تعالیٰ پہ یہ گئی فرما برداری پنس خاندار سن مگر آج اس حالت وچن دین دار خواتین پرد واجن خواتین یہ اصلی تربیت فقدان پانچ ٹائم نماز پڑھن صدقہ خیرات کرن واجن خواتین ون اگر اعلان کرو کہ مسجد تعمیر ضرورت پونسن ہز ضرورت پن زیورات انن پن رت جوڑ انن یم وقف کرن اللہ تعالیٰ سند وتہ اندر بعض اوقات تحجد تو ذکر و اذکار کرن واج مگر کن لگ نہیں یہ عبادت کن لگ نہیں یہ پردہ داری اگر یہ پنس خاندار سن نافرمان یہ لکٹ کت پنس نافر پنس خاندار سن نافرمانی کرن پتہ استنی خبر کتا دیندار یپر کہین فائدہ دیس نو واللہ کیازی امس پن والدین کھت زیادہ حق بن کم سن پنس خاندار اللہ تعالیٰ ہن کور قرآن اندر ذکر پن تمہ پتہ کرن انسان سند والدین ہند تذکر یعنی اللہ تعالیٰ پتہ چھ ساری کھت زیادہ حق والدین مگر یل اکس زن خاندر گھس امس پن والدین ہند کھت زیادہ حق پنس خاندار سن بن اور یہ گھس نا خاندارس پنس بے عزت کرن کی کن لگ نا ام سن نماز یہ گھس پنس خاندار نہ شکر گزاری کرن جہنم گھے جہنم رسید گھس ام چیز ست صحیح بخاری ہن سے روایت راوی شو عبداللہ بن عباس رضی اللہ عنہ ونان فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو اریت النار فلم ارا منظرا کالیوم قط افزا میں آو نار ہاؤن نبی رحمت فرمو میں آو نار ہاؤن اور نارس مز وچ مے سہالت تو کیفیت مے چھ آج تام تیوت خطرناک منظر وچمت زاہ تیوت بیانک تو تیوت ڈراؤنا منظر چھ مے زاہ وچمت یت مے آج آو جہنم اندر ہاؤن مگر فرماؤ فرائیت اکثر اہلہا النساء مگر مے وچ جہنمس مز کثرت سان زنان زنہ گمس کثرت سان ات مز
جهنمس منز وچ مے کثرت سان زنین ہن تعداد. سوال گو قیل یا رسول بما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹاٹ نبی کیا از وجہ خواتین زنی کیا از گئی سن جاد جهنمس یمن کیا از وجہ فرموک بکفرهن یہ دو کفر ایک وجہ گسن یم جهنمس ہمو کر تعجب پن نجی صحابہ کرام فرموک ایکفرنا باللہ اے اللہ اے ڈاٹ نبی صلی اللہ علیہ وسلم یم شاز اللہ تعالی سن کفر کرن یم شاز اللہ تعالی سن نافرمانی کرن کفر شی ون دول مانین انکار تی کفر کو مانی نہ شکری تی اللہ تعالی سن نہ شکری ہند وجہ گسن یم جهنمس فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو یکفرن العشیر و یکفرن الاحسان نا امی موجوب نہ کیا کہ یم چھ کثرت سان کرن اللہ تعالی سن نہ شکری بلکہ یم چھ کثرت سان پنس خاندار سن نہ شکری کرن یمن پیٹ احسان ہی کرنی یم چھ تد احسان اس مجرائی دیون کیا فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو لو احسنت الی احداہن الدہر کلہ اگر پور زندگی کریو تو یمن احسان یمن پیٹ پرت کن معاملے سہولت تھیو یمن برو کن ثم رات من کا شیئن پتہ ایسو کن ساتن گسو معمولی تو لاپرواہی معمولی غفلت گسو کن ساتن تو ہی مطلب ان کرے کان چیز ڈیمانڈ روت نیا اور چھ جواب اسن شن مین کات کے فرماون نبی کریم صلی اللہ علیہ وسلم وڑا جواب ما رایت من کا خیرن قط میں چھ زاہ چون کھرا ہوت مت پورا زندگی کریو یمن تو کھر ات بنیاد پر فرمو پور زندگی خیر کرنس مز اگر تھی کن لٹ غفلت گئی ہم دپان اس خیر کورمت اگر نا مالن ہن سوچ آسا میں ہونو آسو کھمت امی قسم کت فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ وجہ یہ خاطر کہ آسن کثرت سان جہنمس کیا پنس خاندار سن نہ شکری کرن اس خاندار یہ خاطر دہ رات کن کرن یمس نا دہ کن تو نا رات کن سو یہ خطر پریت کا سہولت مگر اگر نہ اگر نہ اس فلان سن خیر آسا ٹھیک کیا کورت سان خیر بارہ ٹھیک کیا کورت سان خیر فرمو یہ چیز یہ نہ شکری بنے امس خاندارنی ہند خطر جہنم بائس اد اس تن کثرت سان نماز پڑھنا ات آو نی ون کہ یہ انکار کرن اللہ تعالی سے یا اللہ تعالی سن نہ شکری کرن امی موجب آس جہنمس یا اس بدل کان گناہ کرن امی موجب آس جہنمس فرمو اصل وجہ آس امس جہنمس گھن یا اس اوپر اللہ تعالیٰ سن فرما بردار یا اس نماز پڑھن واجن یا اس دین دار بازی اس توحید واجن تی مگر یپر اس خاندار سن نشکر گزاری کرن یہ بنس جہنم گزاری حالانکہ اگر اس غور کرو بے انگل اگر اس وچھو ام زنی ہز معمولی کان خدمت چھ اللہ تعالیٰ شو زبردست قدر کرن اک انگل چھ یہ کہ یہ بارہا نافرمانی کرن پنس خاندار سن نشکری کرن خاندار سن یہ بنس جہنم گزاری بیند اگر وچھو اگر یہ خدمت کرے امس اللہ تعالیٰ قدر دانی کرن صحیح بخاری ہز روایت چھ بارہا میں تس بیان کرمز اک فاحشہ خاتون اس بدکار خاتون اس پور زندگی اسن فحاشی کرمز پتہ اک لٹ سہارا مز پکن ریگستان مز اکس جائے وچن کیور تریش اس لجمس وس کھڑ نہ تریش اتے وچن ہون امس اس زیو درامز پھٹ تریش ہوت ام دب امس تش تریش لجمس تریش چاون ہون چاون تریش نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو فغفر اللہ لہا و شکر لہا اللہ تعالیٰ کر امس ام اک خدمت موجوب اکس زو ذاتس اکس ہونس کرن خدمت امہ بدل کرس اللہ تعالیٰ تمام گنہن مغفرت و شکر لہا بی کرن ام سز ات کامی قدر دانی اگئی مغفرت گو چ ام بدل نہ بلکہ تیوت اعزاز کہ اتہ اس کان سی سی ٹی وی کیمرہ امس اس کان وچھن وول مگر ام سن تذکر روز قیامت تام جائے یہ ہونس خدمت کر ون اگر یہ تمس انسانس خدمت کری یم سند حق امس فرض بنان یم سز خدمت امس فرض بنان یم سز خدمت امس والدین ہند کھت زیادہ اہم اگر یہ تم سز خدمت کری تو اللہ تعالیٰ کوتا اجر دی اللہ تعالیٰ کوتا پھلرائے امس مگر کاش کہ سن موج بین کاش کہ ہم سمجھان یہ چیز اللہ تعالیٰ چھ قدر دان اللہ تعالیٰ چھ قدر کرن وول مگر تیلے یلی فرما بردار آس اس لیے یہ ہیچن یہ
ابراهيم عليه السلام سن اسبو امسن خاندانك اسبو شهشناون خاندار استيعتنس اور خاندار ندي شهشناون كي تسكامي آئي غشك پننس خاندار سوز فرما بردار آسن اگر تسوشا کان کات ويني ضروري چون خاندار سوز پرت کان کات آئي سي صحيح مگر يشا ضروري كي امسن پرت کان کات يتالن پرت کن کات يراد کرن اور پرت بيزي امس وقر والن تو پرت بيزي امس عزت والن بعض اوقاتن پی خاندار نے ترجیح دین خاندار سنز عمل خاندار سنز کتھ ممکن چھ تات مز اس کم فائدہ خاندار نے ہنز کتھ مز اس زیادہ فائدہ مگر خاندار ان گس ترجیح دین خاندار سن اللہ تعالی دیس اجر ات معاملہ مز اللہ تعالی کرس ات معاملہ مز قدر دونی یم چیز چھ یہ اسوہ ابراہیمی ہشناون اس اللہ تعالی دین اس یہ اسوہ اپناون توفیق امچ آب یری کرن توفیق اللہ تعالیٰ کر انسانن تمام گنہن مغفرت سانن آبن کرن پرد پوشی حاضرین مز امس نیک حاجت سہ کرنس روا اگر کان بیمار تمس کرن شفا شفا کاملہ شفا عاجلہ کرنس عطا رب کائنات یم تی ات بستی اندر یا اند پک بستی اندر بیمار اے عرش والی منگن چھ تمن کر شفا کاملہ عطا شفا عاجلہ کرو کتا اے رب کائنات یم تی بیمار رب یم ہسپتال اندر بیمار گھر اندر بیمار یت مجلس اندر بیمار رب کائنات چائن دوا خان اندر شن کہ تلا علاج اے عرش والی منگن چھ تمن کر شفا کاملہ عطا شفا عاجلہ کرو کتا روحانی بیمارن کر شفا جسمانی بیمارن کر شفا اک صاحبن سوز تنس نظران رب کائنات ایم شی بیمار داری گرس اندر شفا کاملہ کرو ستا یم صاحب تی اتنس نظران سوز رب تہن جائز حاجات کر روا اے عرش والی تہن جائز حاجات کر روا رب تم کرک پنے ڈیر سیر اے عرش والی تم کرک پنے ڈیر سیر پنے گرک تھوک محتاج رب کائنات پنے گرک تھوک محتاج اے عرش والی سانن والدین کر مغفرت یمن زند شو والدین تمن تی کر مغفرت یمن گزرے تمن کر کروٹ کروٹ جنت نصیب اے عرش والی سانن تمام ارواحن کر مغفرت رب کائنات اس تی کر ز مغفرت اخرتک مراحل کر ز سہل تہ آسان قبر ہنز تنگی نش دیز نجات عرش والی محشر کی میدانس مز کر پن سایہ عطا عرش والی محشر کس میدانس مز کر پن سایہ عطا رب کائنات اس کر سارنی جنت الفردوس عطا رب یہ مونگ تی کر پن دربار قبول رب یہ منگنے رود سہ علیم بذات صدور رب ژ دلن ہند حال زانن وول عرش والی تم کر تو منگنے قبول رب تم مراد کر تو منگنے قبول